سلام كم يتصنفوا أفتواتن كبراتن تخطات تيجي تي في نسعد دالنا لكم حصرتن وانا وزينات تجنالكم قريبنا لنا كتكتاتلنا عند عدبنا بكندي على السنة وتعطون كل فيلم والبريتوريا نخفتم بوليتيكاون سلامون كالسي وسان كم زخنة بريزيدانت جزيرة محضر تجري جنرال تادس ورده حبيرام حزب تجري بحدنو تسميرون سلام عاقبون نتزقطم محلها كسبرو بيرو غدايات كوميونيكيشن تجري تصويعهم بريزيدنت تادس ورده هاوي كتما قروس تسرح منجد اسفالت مريقام يونيفرسيتي رايا بلا حدنو تبغلت بليون برك صرحو مزنحه شديشتا عبيتي بروجيكتات امريقو إيران دبداب كي تقارت بزعبا نيكولوساو مدباتا كم زيت الزات أفليتا نابزر زرو سجيرنا لنا مسألة وزيناتات بينيام حدش سنة مكتتال وعلي بريتوريا نخفتم بوليتيكاون سلامون كالس وسان كم زخنة بريزيدانت جزيرة محضر تجري جنرال تادس ورده حبيرام تمزابلتن جزاتو حدنا تجرين أمم لاسم بستيا فيدرال زلو تحوت دليت أوشتنا استفتر بوليتيكاو زي مرددا كيفتم تنك خمزخنا بريزيدانت جزيرة محضر تجري جنرال تادس ورده قليت أمالو وعلى بريتوريا نخفتم مكياد بوليتيكاون سلامون كالسي وسان يزبولو اتوم جنرال منجست فيدرال دما حلافنو تكفتم تاوعي تقريبهم كاب بوليتيكاون سلامون كالسي وصاي إن أتوزخون عينت كيادو تجديد نمبر دلينا كم زي كنا محبر السبع عالم كردا عنا يقبار مايلوم جيغانونا زحازو علاما نخعوت مسوات كفيلوم يوم زبولو جنرال تادسه زي ترفع ايو غزاد ما ناتنا ايو هلوات موخانو تردينا كنسرح يقبا كبلو تزاريبهم غزيوم محضر تقراي دما معارة تتكامنتن فتحاونتن نخلو كسرح كبلوون قليتهم بتزامادي مبر 37 عامت معال سماتات انتنخبر تمزابلتنان حدنتاو غزاتنا نامربتو كملس ابنتو وعلو كوينا عينا كبلو أبوهم برحو وحات دكتور دبرتين قبر ميكائيل حبيرهم دكتور دبرتين قبر ميكائيل مبر 37 عامت معال سماعاتات انتنخبر اتي بمزلنا قالبو جيغنا سراويتنا استفتسمو على بريتوريا مريتنا نهزبنا نامربتهم اي ملسن ترايزي كونس اتو علي تقليل كفرس سرخ اكالات اللو يلوم كلهم ادرادرت اكالات تستفتسم سمع سلام بريتوريا كي تشرارفه كفتسم حلافنتهم كواتو دما صويعهم عبد الحزب تجري جبن جنوسايد فتوم أكلات ناب حق قريبهم بحق خطوة دما ملع محبرسو عالم كقالس يقبايلهم تمزابلتنان ملع حزبنا حمشاي كرمتي أبكين دا أكل بزول مري حساب زكاير زلو تعويت فتحو حطونا بتقبار نمقيار دما كم ودب دلوات كم زخنا كنقلت نفوتيلهم أبزالات زخل سماعات رايزي كونس تسوول علاما كعوت أمر برابن سدراس واتنا دما كنحبن حلافنت كلاتنا مخانو ان الرغاغ صلي كبلو غليصام بريزيدنت تادس ورده اب كتما وقروز تسرح منجد اسفالت مريقوم اب كتما وقرو اب زعمت بلعلي 460 مليون بروصاي لالي 30 بروجيكتات كم تسرحو تغليصو كابزي اتومتوم 3 بروجيكتات منجد اسفالت مخانوم تحبيروم ناب كوليج تكنيك نمويان تمرتن سلطنان وقرو زورد منجد اسفالت دما سنة 14 عام تمرت ببريزيدانت جزيرة محضر تجري ليتنانت جنرال تادس ورده تمريق اللهم شوعات بروجيكتات كوبلستون سلسته تفاسسات كلته مسغاغر الدلدلات كلته بروجيكتات غابيونون كالوتن كابتوم تسرحو بروجيكتات تتقست مخانم اتحابار مسرته لمعات كتما وقرو انجينير اشناف حيلو غليصوم مكتل بريزيدانت ايتماني لاسفا حزبن محضرن كتما وقرو ابنصت مسرته لمعات زجمركم وسراح غزياو محضرك حجز يكبلو غليصوم كنتيوا كتما وقرو ايتمولو مارو دما لمعات كتما نمرغاز غبر صعري تتنخيرو كم زقصل افليطوم حزب تግራይ ኣብ ሓድነቱ ሰሚሩን ሰላም ዓቂቡነት ዝገጠሙ ማሓላኻ ክሰግሮ ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ጸዊዖም
ቢሮ ጉዳያት ኮሙኒኬሽን ትግራይ ዝኽሪ መበል 37 ዓመት መዓልቲ ሰማዕታት ትግራይ ምኽንያት ብምግባር ኣብ ዘውፅኦ መግለጺ ህዝቢ ትግራይ ብሓድነት ሰሚሩን ሰላም ዓቂቡን ነቲ ዝገጠሙ መሓለኻ ክሰግሮ ጻውዒቱ ተቕሪቡ እዛ ዓለትን ከይሓሰቦ መዓልቲ ዕዳጋ ኢሉ ካብ ዝተፈላለዩ ከባብታት ትግራይ ዝመጸ ህዝቢ መሬት ሰላም ኢሉ ዕዳጉ እናፈጸመ እናሃለወ ኣረሜናዊ ፋሽስት ስርዓት ደርጊ ንኣየር ቁምብላታት ዘዝነበላን ካብ ዓብዪ ክሳብ ንእሽተይ ኣብ ሓንቲ ፀሓይ ዝተሰውኡላን ዕለት እያ እቲ ሎሚ ዘበን መበል 37 ግዜ ሕድሪ ስዋኣትና ንምውሓስ ላዕላውነትና ብዝብል ቴማ እንዝክሮ ዘለና መዓልቲ ሰማዕታት ትግራይ ህዝብና ኣብ ብጣዕሚ ፀጋምን ዝተሓላለኸን ኩነታት ኮይኑ ይዝክሮ ምህላው ግልፂ እዩ መዓልቲ ሰማዕታት መላምል ደቂ ህዝቢ ምእንተ ህዝቦምን ህላወት ትግራይ ዓዶምን ክብሉ ኣብ ሓደ ሰሚሮም ክቡር ህይወቶም ዝሰውኡሉ ዝዝከሩሉን ካብ ውልድ ወለዶ እናተወራረሰ ዝመፀ ሓርበኝነት ዝሓስበሉን ዕለት ኢሉ ስለዝኾነ ህዝቢ ትግራይ ኣያታቱን ደቁን ዝሰርሕዎ መስተንክራዊ ቅያ እናዘከረን ንዕኡ ዝምጥን ስራሕ እናዓመመን ብምዝካር ነቲ ሕጂ ገጢምዎ ዘሎ ኣዝዩ ዝተሓላለኸ ፈታኒ እዋን ልክዕ ከም ኣያታቱን ደቁን ኣብ ሓድነቱ ሰሚሩ ሰላም ዓቂቡን ነቲ ዝገጠሞ መሓልኻ ከም ዝሰብሮ ትምህርቲ ብምውሳድ ክዝክሮ እዩ ፀዊዑ ዘሎ ዩኒቨርሲቲ ራያ ብልዕሊ 1.2 ቢልዮን ብር ክሰርሖም ዝፀንሐ 6 ዓበይቲ ፕሮጀክትታት ኣመሪቆም ፕሬዚዳንት ዩኒቨርሲቲ ራያ ፕሮፌሰር ታደሰ ደጀነ ህንፀቶም ተወጊኑ ናብ ግልጋሎት ዝበቕዖ መሰረተ ልምዓት ካብ 2012 ዓመተ ምህረታት ሒዙ በቲ ዩኒቨርሲቲ ክስርሑ ዝፀንሑ 6 ዓበይቲ ፕሮጀክትታት ከም ዝኾኑ ሓቢሮም ካብ መንጎቶም ፕሮጀክትታት 1.4 ኪሎ ሜትሮ ዝሽፍን ናይ ማይ መስመር ዝርግሐ 700 ሜትሮ ንውሓቱ ዘመናዊ መንገዲ ኣስፋልቲ ሓጹር ብ14 ሚልዮን ብር ዝተሰርሐ ናይ መስኖ ጠብታ ፕሮጀክት ብ430 ሚልዮን ብር ዝተሃነፀ ቤተ ሙከራን ብልዕሊ 197 ሚልዮን ብር ዝተሃነፀ ወርክሾፕን ይርከብዎም ኣብ ስነ ስርዓት ምረቓ ዝተረኸቡ ዋና ኣመሓዳሪ ዞባ ደቡብ ትግራይ ኣይተ ሃፍቱ ኪሮስ ብግዲኦም ዩኒቨርሲቲ ራያ ካብቶም ኣብ ሓፂር እዋን ዓበይቲ ስራሕቲ ዝሰርሕ ዘሎ ትካል ሓደ ኮይኑ እዚ ሎሚ ዘመረቆም ፕሮጀክትታት እቲ ዩኒቨርሲቲ ዘለዎ ዕሙቕ ዓቕሚ ዘርኢ ኢሎም ብፍላይ ኣብ ሕርሻን ተፈጥሮን ሳይንስን ቴክኖሎጂን ሕክምናን ምርምርን ምምሃርን ምስትምሃርን ናብ ዝለዓለ ብርኪ ዘሰጋገረን ካብ ምምሃር ምስትምሃር ሓሊፉን ሕብረተሰብና እውን ኣብ ኩለ መዳይ ዕብየት እታ ከተማን ዞባን ዓብዪ ኣስተዋፅኦ ከም ዘለዎ እውን ኣይቲ ሃፍቲ ወሲኾም ገሊፆም ክብል ጉዳያት ኮሙኒኬሽን ከተማ ማጨው ሓቢሩ ዜና ወፃኢ ኢራን ደብዳብ ከይተቋረፀ ብዛዕባ ኒኩለሳዊ መደባታ ከም ዘይትዛተ ኣፍሊጣ ኢራን ኣብ ልዕሊኣ ዝፍፀም ዘሎ ደብዳብ ደው ከይበለ ብዛዕባ ኒኩለሳዊ መደባት ክትዘራረብ ቅርብቲ ከም ዘይኮነት ኣፍሊጣ ኢራን ሚኒስትሪ ምክልኻል እስራኤል ምስ ኢራን ዝተናውሐ ቅዲ ኩናት ከም ዝጥቀም ድሕሪ ምፍርሑያ ነዚ መግለፂ ኣውፅያ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኢራን ዓባስ ኣርሃቺ ኣብ ጄኔቫ ምስ ኣውሮፓውያን ዲፕሎማሰኛታት ተራኺቡ ነቲ ዘሎ ወጥሪ ምስ ኣሜሪካ ብምዝታይ ንክፈትሖ ሕቶ ብዝቐረበሉ እዩ ደብዳብ ደው ከይበለ ሃገሩ ንዘተኮፍ ከም ዘይትብል ዘፍለጠ ሚኒስትሪ ወፃኢ ጉዳያት እስራኤል ኣያል ዛሚር ነቶም ተጋባእቲ ብቪድዮ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ሃገሩ ንዝተናውሐ ኩናት ክትዳሎ ግድን ምዃኑ ብምግላጽ ኢራን ከበድቲ መዓልትታት ይጽበያ ከም ዘለዎ ኣጠንቂቖም እዚ ከምዚ ኢሉ እናሃለወ እስራኤል ብዝፈጸመቶ መጥቃዕቲ ላዕለዋይ ወታደራዊ ኣዛዚ ኢራን ከም ዝቐተለት ኣፍሊጣ ሚኒስትሪ ምክልኻል እስራኤል ካትዝ ሃገሩ ኣብ ኢራን ከተማ ቃም ኣብ ዝርከብ ሓደ መንበሪ ኣብ ዘካየደቶ መጥቃዕቲ ንሓደ ላዕለዋይ ወታደራዊ ኣዛዚ ኢራን ከም ዝቐተለት ገሊጹ እቲ ሚኒስትር ኣብ ዝሃቦ መግለፂ እቲ ብደብዳብ እስራኤል ዝተቐተለ ሳዒድ ኢዛድ ዝተባሃለ ኢራናዊ ወታደራዊ መርሒ ንሓማስ ናይ ምዕጣቕን ምምዋልን ሓላፍነት ከም ዝነበሮ ገሊጹ እቲ እስራኤላዊ ሚኒስትር እዚ ንስልያን ሓይሊ ኣየር ንእስራኤል ዓብዪ ዓወት እዩ ፍትሒ ንዝተቐትሉን ጅሆ ዝተተሓዙን ነዊሕ ቅልፅም እስራኤል ናብ ኩሎም ፀላእታ ክበፅሕ ኢሎም سعيد إزادي أبال نايت حيال حيلي قدس زبال چنفر إسلاما وحلوة سورة إيراني نيرو زي چنفر زي نمحازوت إيران زخون عطوقات زي سنقن زعتقن كمودن معها وطا هاقرات زكايل سرحيتات زو وحادن زكاتات اليوم إسرائيل لابل علي إيران بعصر 3 سنة دبداب نفرتي مسائل درون كابت تجمر بوحدو 430 إيرانوان كمستقتلون أستاد 3500 كمستقودون منستر طعنا إيران بمتقاس مدبر زينا نور أكاليها منجست إيران دحري حيالو معالتاتيو قطري موتاتو زحبر زلام منستر طعنا إيران أبزو حلف السنبت 324 إيرانوان كمستقتليو حبيرو نيرو تتابقت سوا مسالات تمالي عربي أبزوت واتساب دمام بدبدا بإسرائيل زموتو إيرانوان 657 كم زخونه قليتهم
እንተኾነ ክልቲኡ ጸብጻባት ብናጻ ዝኾነ ኣካል ክረጋገጽ ኣይከኣለን። እምበር ክስፍትዋትን ክቡራትን ተኸታተልቲ ደደቢት ቲቪ ነሰዓት ዘዳልናልኩም ዜናታት ነዚኦም ይመስሉ። ስለትምክታልኩም ኣመስጊና ብኻልኦት ክሳብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም።